تقرصي مسارت وهدن أدمعن كتباوي لمعاتيو إذا أمرزي بسرحنا بقبر زوتن تومامل هاجر نسرح زوتن ومدبات مريت تنكيفهم نوتسيت يمرحو دمرنا نبينو لمعاتاوي نتفتات ناب حدا شتو يقسقسو نرأي منقستي قصات بقصاتي ترقمو رأي منقستي إرترا معريز رقا حزر لوو معبول تحت قص بمهنات نقطباون محبراون عبيت هاجر مرقاتيو نتي أمونغو كتمان قطرن مأكلن وسنن كربان رحقن ناي من نبابرون أن نبابران قاق ويفل اللي نمتصوا بيسرح نابت معرف نبصح مرحا من قد بمقلاس بهالسرح بمخسكواس كبرتات سرح بزرع على درجة بالمترقام تسقاتات عقم سب بمسسان إرقاقات أبز ملايزي هنصات تحت قلسي أبناي قدام النتات من رجاء قدام يبوتاي وحبو كاب أبيت عمامات تحت قلسي ارتراخا اتياب هنصات سرقاتات استسلاسل مدبات سرح بأوراي تقس الزمادة بزي نتي أما عرباوي الزوبال معات تستسلاسلن سالت انزلو السراح تحت قرص ترقاتات زدسسيو تحت قرص صرقيا كابتوم من بوليسي كتباو لمعات زعوت رقاحتات حديو كلهم لمعاتاوي مدباتون متصرقيا طبق متأثر اللوم كابت زنقاسي كساب زعابي كابت زقلالي كساب السفحي تصلات زتصلون محبر قطباوي أقداسنتون عزيلو عليو كل لمعاتاوي مدبات كاب قدم مفري أبوان مفرن دحر مفرن أب تحت قرص صرقيا يمركوس اتوم بسفيحنا لمعات زوباز هنسو صرقياتات نبزح ربحاتات هاب قمت يأتوو نناي قربان رحقون علاماتات بزتمت وطناتي سالو اما حبرق وطبا هاجر تجبات فركبو منطقه عبو فريق برلهم زلاقي مدبات لمعات بناينن بينهم صلاتات عيون دمر كبرتاتن كون يخون هنصت صرقياتات نستفلالي علامان اغلغلوتن يوعل اما عرباوي زوبا لمعات اربعه عبيتن استراتيجياوي هنصت صرقياتات تبقيسوم ابصبق غسغاس يركبو سلمنتاي استراتيجياوي صرقياتات ابتزوبا متأثر سلازلوي كباسع توجيسو سقع اديبارا زخيت حد استراتيجياوي صرقيا هلونا مالتي سلازي نز صرقيازي سلمنتاي استراتيجياوي خوينو نبلو نحكينا كباسع نو مولو اب هاجرنا زلو اغلغلوتات اندهبه صباحو مسكورا تهاجرنا زلو زراخبنا صرقيا سلازقون وي دما اغلغلوت سب صرقيا سلازقون استراتيجياوي صرقيا نصوا مالتي سودما كباسع نسمرا يبغاس كبسمرا حنبرت حبلا جعتات غيرن منصوراتو كمنصورا دما منغدي أوردت مغرايب يخير كمغرايب فورتساواتو كفورتساوا تامرات غيرو ناديباراتو كواديبارات مخان فسلا قربا سلازخونه زي حاجه حنت استراتيجياو صرقيا مالتي اقدم ابيلنا أوردت مساعدتنا بارنتو مساعدتنا تسني ناديبارا نخيدنا زي تدلي صرقيا نوسخنا استراتيجياو اقداسنتو مزح جن صرح زلنا ازي كالاي لا تقبل استراتيجي يكونن ايطلون هاجر لا تقبل سلازي عباي صرقيا زي بزخونه منغدي نخلو لخاخي مالنا تخيد نسرح لنا مالتي بارنتو موغرايب باسفالت خيدلو كم موغرايب الفورتساواون اسفالت قصقصل ناقف خيدالو ستراكشرات ناوز كبريو كفورتساوا ن تمرات زخيت 36 كيلومتر جن اتي مخفات نايت صرقيا تخفيتلو انتم زدلينا
عبيت ستراكشرات كن بنتوتاتن كالفرتات كن توريدي ديزاين تداليلو مالو عقمنا ناي مغبار عقمي نيتون كومبانياتنا نحيلنا مسكدنا كن ناو خناتينا مالتي تصرجا كن تخفيتلو كارتامرات نا اديبارا زخيدون صرجا لدا كاو اديبارا اندحاتيو نتسني زاتون ملاغ وصل زخوني اسون دارغا استدالو صرجا يقدما بالصلح مسؤول تاساسيرو خيدلو مالتي ስለዚህ ሓደ ካብቶም ስትራቴጂያዊ ጽርግያ ካላ አይ ስትራቴጂያዊ ጽርግያ ካብተሰነ ነው ማሐጀር ሳይድ 110 ኪሎ ሜትር እዚ በአስፋልት ንገብሮ ጽርግያ ማለት እዩ ፕሮጀክት ተሰነዮም ሓጀር ሓደ ካብ ዓበይቲ መደባት ስራሕ ምዕራባዊ ዘውላ ልምዓት እዩ እዚ ጽርግያ እዚ ናይ 102 ኪሎ ሜትር ንውሓት ኣለዎ تمسمر نحيالو بمحدار كبابيتات نايتن وسان زوباتات يو زحقوف هزبت كبابي سلوت أقلقلوت كركب عبي أستواصعو كهلويو نسافي علام اوز الدارق دقيق مصنعاتي استقبرلو از بروجكت نتوم بدرجة هاقر عبي وفري استقبرلو بروجكتات كم فانكو قرست بادمي ترايزي كوني نحرشال على قاشون زهلو قده بقليل استمات هايكونن ኣብቲ ከባቢ ንዝካየድ ልምዳዊ ንጥፈት ናብ ዘመናዊ ሕርሻን ምስግጋር ብዓብዩ ምህርቲ ተሓፊሱ ናብ ዕዳጋታት ክበጽሕ ምእንቲ ኸኣ ብፍላይ ዕዙዝ ግደ ክህልዎ እዩ ንዘቤታዊ ምህርቲ ይኹን ንናይ ገዳም ዕዳጋታት ኣብ ጽምት ወፍሪ እውን ኣገዳስነቱ መሊሱ ይዓዘዝ መጀመርያ እቲ ጽርግያ ስትራቴጂካዊ ጽርግያ እዩ ምስ ኦም ሕመራ ዝህልወና ምስ ኢትዮጵያ ዝህልወና ናይ ቀጻሊ ምንቅስቓስ ኣግምት እዩ ዝተዳለው እዩ ጥኑት መጀመርያ ክስራሕ ከሎ ኸይተረፈ ያቱ ጽርግያ ንዓና ጥራይ ለና መዳውትና ካብ ኢትዮጵያ ሓሊፉ ናብ ካልኡን ክኸይድ ስለ ዝኽእል ዓቢ መስመር ከም ምዃኑ ስትራቴጂካዊ ጽርግያ እዩ ነዚ ኣግምት ኣትዩ እቲ ጽርግያ ክገፍሕ ከም ዘለዎ ዘማታ ኣይኮነን ሕጂ ነዚ መሰረት ተገይሩ እቲ ንድፊ ካብ መጀመርቲኡ ናይ 20 ሜትሮ ነይሩ ሕጂ ዳርጋ ናብ 4 ሜትሮ እዩ ሰጊዱ ዘሎ ናብ ክልተ መስመራት ወይ ዳብል ሌንስ ንብሎ ዳብል ሌንስ ስራሕ ስለ ዘሎ ኣዚ ገፊሒት ጽርግያ እዚ ነዚ ኣብ ግምት ኣትዩ ስለ ዝተዳለወ ትውጥን ወላ ሓንቲ ኣብ ዝመፀ ለውጢ የብሉ ናብ ባይታ ማለት እዩ ኣቐዲሙ ተዳልዩ ተሓሲቡሉ ስለ ዝነበረ ናይ 20 ሜትሮ ነይሩ ሕጂ ናብ 40 ገፊሕሎ ፕሮጀክት تحت قرصي تسنيوم حجر نكوبانيا هنصتن حفشاو لمعاتن بدهو يتوهيبو كوبانيا بدهو نتي سفيح مدب سراحن عزوز رامون معمام ابسليلا غزي يستدقق وطن سراح اداليو نتغبار نايت بروجكت زمرح مصنعتاوي صحف لكليسو قد مسرح نستوهال لحبايتها بمهرتام زتفلالي عيو غولغول قيسا مريتن كال توسخ مصنعتن مرمرن اكايدو كاب نفس وكف كبابي قمص حمد موسادقا أبيت مرمرة أصنعو عينت حمد مستري مريت الزامد أقربوتون ألاليو نتي أب نفس وكف مدب سراح زكاد نبور مسرح بمختال عميق زرزرات زلوون نابت قبارة زمرحين سند السناديو اتنوحين سفحين ترقيا نا 10 متر قف حلو أبرسيو أبت مسمر تزهنسو دلدلات بنتوتاتن عينتو من قرصو من تنتيرو أبت مسمر استفلاليون أشتروباتات يوم زحالفو أبتي غولغول زعبلو لو غن كأسبر بار مريت ونزركبونه وح من قدي حيالنا يمدل دالن متن محلاون سرحت تكبيرو نعلم اوز الدارك عبو فرخه تغيرلو دي افتوانتي تزرغا سراح كبال كله تي غفحنا تزرغاون كساب 10 متر حساب حسيبي تبغيس نيرو انت هنا تي سراح امونغو خال سراح وتو سلاد مصاز ناي كركبت ناي موساخ ناي قومات مالتي سوادام نتبايلو بروجكت نعون غزي قاريزنا نفتي ناي كركبت احنا مالتي دحرو ግን ኣብ 2017 مستمرسنا ገለገለ ጽጋና ወጻት እንገብር ጸኒሕና ኣብ ዘዋን ግን እቲ ጽርግያ ናብ 20 ሜትሮ ግፍሕ ዘለዎ ጽርግያ ክስራሕ ኣለዎ ምክንያቱ ቱሌን እዚ ፎር ሌንት ወይ ክኾን ኣለዎ ተባሂሉ ብኡ መሰረት እቲ ስራሕ ኸይል ኣሎ ማለት እዩ ኣብ መጽናዕቱ ዝምልከት እቲ ጽርግያ ብኣቀዲሙ ተሰርሐ ኣገልግሎት ክብጸንሕ ጽብብ ዝበለ ኮይኑ ከም ዝንሪኦ ዘለና ናይ 10 ሜትሮ ማለት እዩ ግን after ናይ ስታንዳርድ ናይ ከርቭ ዲዩ ገለ ያለ ስታንዳርድስ ከመ ያለው ንዝብል መጽናዕቲ ዘድልዮን ሳርቬይ ጌርካ ድውሰን ነገራት ኣሎ ማለት እዩ ሕጂ ጽርግያ እዚ ኣስታት ካብተ ሰነስ ካብ ኦም ሓጀር
خير كوينا أصات 210 كيلومتر رابع لهون مالتي قفحنا يصير هم زوركا ناب 10 متر قفحت حسب أبزي معرة زي سرقاز أقولت ولا خير بس نحمر أتي سرقا أتين بنتوتات ويكاتين ستراكشر تما يدحر فلو كالفرت ويكا زي فوردي زانيو بزح ناي كالفرت ستراكشر أي تسرحلو نيرو حدا لواجن سوون تبلاشينين مس جزية مالتي حجي أبز مدى بزجن زي كلن بنتوتات تسرحلن ناشون عبيتين بنتوتات علوا درجة جردر تايب بنتون علوا مالتي حجي نزغل زي طالة ليتي سراح مالتي بأسفلت النور ترجع مالتي استراتيجية قداس نتوزي أركبابي تسنيس قاعم حجر زلنا لمعتوا مدبات كان زرع لنا الجبار مالتي سلذي كقولج زلوانا سقع 100 شح زغنا كبتي أو العلي 100 شح زلوانا كبتي أبو زلنا 100 شح حزبي أتخابز زلنا لمعتوا مدبات وزت حرشات تقولتك نزق درع منتان زسرح زل ترجعي وانياتو قرصتون تقوس لزوانا زرجازي نوع حق زنا مالتي لذي كاوم حجر سقع قولج قرصت تسني يلوز خيط صرجع هذا استراتيجية سوتراي وانا صراحة مسؤول رابطنا هجرات زت أساسرنا صرجع سلزوانون إزون وقمت أتيو كسفحين بأسفلت تخسر حتى اللون تبلو أبصب خناتات تركب مالتي ህንጸት ንሰፊሕ ረብሓታት እዩ ዝጥመት ኣብ ልምዓታዊ ዞባ ግደ ኣህጉራዊ ጽርግያ ብቐሊል ዝግለጽ ኣይኮነን ብግዜ ጉልበት ኣሳልጦን ጽፉፍነትን ዝልካዕ ኣድማዕ ውፅኢት ከም ዘለዎ ይእመን ቀለቤታዊ መስመራት ከዓ ነቲ ረብሓታት ይዕቢቦ ብመሬት ብባሕርን ኣየርን ዝካየድ ንጥፈታት ንዝህልዎ ርክብ ዓብዪ ኣሳልጦ ይፈጥር እቲ ካብ ምጽዋዕ ናብ ኣስመራ ካብ ኣስመራ ንመንሱራ ኣቑርደትን ተሰናይን ዝኸይድ መስመር ኣብ ልምዓታዊ መደብ ዝህልዎ ረብሓ عزوز እዩ ንደቂቕ ዝርዝራት ናይቲ መደብ ስራሕን ውፅኢቱን ኣብቲ መጽናዕታዊ ስራሕ ዝሳተፉ ክኢላታት ይሕብሩ ናብቲ መደብ ስራሕ ንምእታው ዝተፈላለዩ መጽናዕታዊ ወረቓቕቲ ከም ዝተዳለዉ እውን የመልክቱ ስለዝኾነ ከዓ ካብ ቁርደት ንግርማይካ ካብ ግርማይካ ናብ ተማራትን እንተስነይን ድርብ ኣገልግሎት ክህብን ብደቂቕ ተቐይሱ እቲ መደብ ስራሕ ናብ ናይ ቀጥራን ጽርግያ ንምስግጋር ባይታ ብዘንጽፍ ናይ ሓመድ ጽርግያታት ክቅድም ተመሪጹ ኣብዚ تقلل حتى السنة سقاهم حجر نعشتو 29 زخنا لوا كالفرت مأخولتك 19 لوا بنتو تازن عبيت جردر تايب نولنكا شوعات لوا مالتي من 14 حجي حامد صرقا خوين نريال لنا مرت مچرش على ما مدب زلو باسفالت كونكريت لبطي حجي تني قندن وسان ነገር ግን تا مسمر بغبو تا الاينمنت بغبو ستاندرد كلوالو بلاس تدلق فحي حجي ندحر عايزنا توهنغو اب اسفالت نساغر حنا صقم زلو يكونن الفتن ستراكشرز نحر ودينا مالتي حجي تي ابناي حامل سراح بحفشه بفلاي كاب زناي صرغيا ناي حامل كنمركلنا اتوسانه ነገር እቲ سيلكتد ماتيريال ابيت راوي اتا خباب من اتا همزان رياضنا ولاها اب ولاها حجي ابيت رهبا حجي زخبد مصنعتي نوح وصلنا غيزيو مسي مالتي معناته ابغى تركب نتي تدل سبيسيفيكيشن اي مالن تغرفو وي كاني مستخاله حويسكا نسرح لوانات نير مالتي ابزوان زغن انتاي كاب خباب تسنه 15 كيلومتر سغا 10 كيلومتر زون هذا سيلكتد ماتيريال بقع زخن ساب جريد رخيبنا مالتي هجي ناي صرغيا لبلس هذا تي قداماي ساب جريد داري ساب بيزالو بيس كورس هذا اسفالتي حجي توسانيت ነገር ታሳብ ግሬት بغبو እንደራ ተደግዲጋን ተሰሪሓን ሞጽያ بدحريو እቲ ጽርግያ ተኣማን ኾን ኸሊ ምክንያቱ ኩሉ ግዜ እቲ ፋውንዴሽን እንደራ ተኽክል ተሰሪሑ ወላ ብላዕሊ ጽብቆ ፌለር ከጋጥመካ ኸሊ ማለት እዩ ሕጂ ታ መሰረታ ጥንቃቐ ተድላ እቲ ትምርጦ ሓመዱን ኣጋዳሲ ተጠንቂዕካ በቲ ናይ ኢንጂነሪንግ ፕሮፐርቲ ዘማልአ ኾና ኣሎ ማለት እዩ ሕጂ ከምዚ በልካ ካስካብ 20 ኪሎሜትር كيدنا إلى نمسوات حمد مالتي. سنة يوم حجر ناي 200 كيلومتر نوحات زلوا 10 متر خاء قفح زلوا زي شو حتى عبيتو بنتات 30 شعة زي مفاتات ويك بايب كالفرت نبلو 4 سينجل هورشو 3 خاء زي دبل هورشو نبلو مفاتات ناي من قد وحج ونرباتات زحلفلو استدلولو وتندقيرلو
እቲ ጽርግያ ኣብ መስራሕ ይርከብ ኣሎ እዚ ናብ ኣስፋልት ክሰግር ስለ ዝኾነ ኩባንያ ብድሆ ሒዝዎ ብጽቡቕ ደረጃ ኣሎ ማለት እዩ ጽርግያ ፎርቶ ሳዋ ተማራት ናይ 20 ሜትር ግፍሕ ኣለዎ ኣብቲ መስመር 35 ቢቶታት ተሃኒጾም ምስ ቅርጺ መሬት ብዝሕን መጠንን ውሕድ ዝዳረግ ዓይነታት ድንድል ተሰሪሖም ኣብቲ መስመር 6 ዓበይቲ ቢንቶ 3 ብድርብ ጫማ እግሪ ፈረስ 5 ብንጽል ጫማ እግሪ ፈረስን 31 ናይ ክቢ መትረብ ዝቕርጾም ቢንቶ ተሃኒጾም ምውሳብን ምትእሳርን ናይቲ ጽርግያ ኣብ ሰፊሕ ቁጠባዊ ልምዓት ዝህልዎ ግደ ዓብዩ ንመጽናዕትን ምርምርን ዝመርሑን ዝሰርሑን ኣካላት እውን ብኸምዚ ይገልጽዎ ኩሉ ልምዓታዊ ደገፍ ድህብ ጽርግያ እዩ ህዝቢ ካብ ህዝቢ ዝገብረሉ ምርኻብ መሰሉ ስለ ዝኾነ ጽርግያ የድልየካ ኩሎም ማሕበራዊ ኣገልግሎታት ከተሰስን ድሕር ኮንካ ጽርግያ የድልየካ ኩሎም ልምዓታዊ መደባት ከተሰስን ኮንካ ጽርግያ የድልየካ ጽርግያ ብጽርግኡ ከዓ ስትራቴጂያውን ካልኣውን ሰልሳውን ኢልካ ከዓ ትገልጾም ኣሎ ማለት እዩ መብዛሕትኦም ኣብ ጋሽ ባርካ ንገብሮም ዘለና ሕጂ እቶም ስትራቴጂያውን ጽርግያታት እዮም ፎርቶ ሳዋ ተማራት ዝኸይድ ናይ 35 ኪሎ ሜትር ንውሕ ዘለዎ ናይ 16 ሜትር ከዓ ናይ 20 ሜትር ከዓ ግፍሕ ዘለዎ ጽርግያ ኣለና ማለት እዩ እዚ 35 እዚ ሃይድሮሊክ ስትራክቸር ንብሎ ቢንቶታት ውጥን ወጢሉ ወይ ዲዛይን ወጢሉ ይስራሕ ኣሎ እዚ 6 ዓበይቲ ቢንቶታት 3 እዚ ዳብል ሆርሽ ንብሎ ማፋ 5 ሲንግል ሆርሽ ንብሎ ማፋ 31 ከዓ እዚ ፓይፕ ካልቨርት ንብሎ 35 ሃይድሮሊክ ስትራክቸር ውጥን ወጢሉ ብኡ መሰረት ይስራሕ ኣሎ ማለት እዩ ጽርግያ ከርከበት ኣመላይት ብዓይነቱን ኣገዳስነቱን ፍሉይ ፕሮጀክት እዩ እቲ ጽርግያ 115.7 ኪሎ ሜትር ርውሓት ኣለዎ እቲ ጽርግያ ብዘይካቲ ኣብ ቁጠባዊ ልምዓት ዝህልዎ ረብሓ ኣብ ምርጋጽ ማዕበራዊ ፍትሒ ዜጋታት ዝፈጥሮ መሰርሖት ብቐሊል ዝጥመት ኣይኮነን ቅድሚ እቲ እዋን እቲ ከባቢ ዝኾነ ናይ መጓዓዝያ ኣገልግሎት ክረክብ ኣይጸንሐን ኣብ ዝሓለፈ ነዊሕ መዋዕል ህዝቢ ትንእሶባ ኣብ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎት ከቢድ ብድሆታት ጸኒሕዎ ብሰንኪ እቲ ሕፅረት ኣገልግሎት መጓዓዝያ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ብሓፈሻ ኣብ ነፍሰ ጾር ኣዴታትን ናጽላታትን ዝነበረ ሓስያ እውን ብቐሊሉ ዝጥመት ኣይነበረን እዚ ምስቲ ንቐጻሊ ንሓስቦ ኣብ ሓረናይት ንብሎ ዘለና ኣብ ሩባ ባርካን ሩባ ሰልዓን ወይ ሓንሰባ ንብሎ ድሓር ኣብ ታሕቲ ሰልዓን ንብሎ ዝራኸባሉ ብዙሕ ማይ ወይ ውሕጅ ዘለዎ ቦታታት ሰፊሕ ዝሕረስ ናይ ሕርሻ መሬት ዘለዎ ሕጂ ምስ ቀጻሊ ኣብቲ ከባቢ ንሓስቦ ልምዓታዊ መደባት ምስ ከባቢ ዘሎ ማሕበራዊ ኣገልግሎት ዘይረኸበ ሰባት ሕብረተሰብናን ኣግምት ብምእታው ናይ 115.7 ኪሎ ሜትር ናይ ጽርግያ ስራሕ ተበጊስሉ እዚ ካብ ኣመላይት ተበጊስና 11 ዝኾኑ ቢንቶታት 12 እዚ ፓይፕ ካልቨርት ንብሎ ወይ ከዓ እዚ ከምዚ ማፋታት ናእሽቱ ማፋታት ዘለዎ 6 ዳብል ሆርሽ ንብሎ ማፋ 16 ከዓ ሲንግል ሆርሽ ንብሎ ማፋታት ዘለዎ ናይ ሃይድሮሊክ ስትራክቸራት መጽናዕታት ተወዲኡ ብኡ መሰረት ፕሮጀክት ምስራሕ ጽርግያ ተጀሚሩሎ ማለት እዩ 57 ኪሎ ሜትር ካብ ኣመላይት ከይድሎ እዚ ጽርግያ እዚ ናይ 115 ኪሎ ሜትር ናይ 16 ሜትር ከዓ ግፍሕ ዘለዎ እዩ እዚ ሓደ ናይ ኣመላይት ሓረናይት ጽርግያ እዩ ማለት እዩ ውሽጢ ሕብረተሰብና ምስ ብዙሕ ነገራት ዝተኣሳሰረና እውን 135 ኪሎ ሜትር ዝኸይድ ካብ ከርከበት ንሸትራብ ሰልዓ ዝኣቱ ጽርግያ እውን ንሰርሕ ኣለና ማለት እዩ እዚ ስጋዕ 60 ኪሎ ሜትር ደሓን ዝኾነ ጽርግያ ተሰሪሑ ኣሎ እቲ ካልእ ዝተረፈ ጽርግያ ድማ ምስ ዓቕምና እናሰጎምና ናብ ሸትራብ ክንኣቱ ኢና ማለት እዩ
ጽርግያ ከርከበት ኣመላይት ብኩባንያ ሓፈሻዊ ህንጸትን ልምዓትን ዓዳሃሉ ይትህነጽ ዘሎ እቲ ጽርግያ ንናይ ቀረባን ርሑቕን ዕላማታት ትርጉም ደቂቕ መጽናዕቲ ተኻይድሉ መልክዕ ቅርጽን ዓይነት ሓመድን ብደቂቕ ተመርሚሩ እዚ ወርሒ 8 ዕለት 1 ጀሚርናያ ዕለት 8 ወርሒ 1 ጀሚርናያ ኣስታት 57 ኪሎ ሜትር መጺና ኣለና ማለት እዩ እዚ ካም ክሳብ ሓርናይት ወላ ክንቅጽል ተኽእሎ ኣለና ማለት እዩ ኣብዚ ፕሮጀክት ዓዳሃሎ ሕጀማን ዘለው ክሳብ ገልባጭ ክሳብ ዶዞራት ዘን ግሪደር ሩሎ ክሳብ 435 ዝኾኑ ኣብዛ ፕሮጀክት ኣብዛ ጽርግያ ኣለዉ ማለት እዩ أنا عازم أصنعلو كبابي فورتو نقدي أديبارا خينو بحارنا زي بروجكت ناي ديغا خركبت نعون مسرح كاب أديبارا نابزي تمليسنا مسينا بعافشو تنبر عبيم قفيحين سرعا عميمنا خا جينا نابزي مسمر لوكايب تبارات لوكايب زي أتاي قسقس علينا مالتي بعافة شو نسرعات كن قلص الحركة ناقين معنا خم بروجكتي دارجا ميتينج اللي نخونو عبالات اللونا بمولهم زم عبالات زياتهم بمن سيال تستعمل خينو أبز وشتي 4-5 عمس يستوم هاريب قال 20 شوعاتن كسب 30 شعاتن زورياتهم هارو اللونا السوم كاني أبستفل عليهم ويا مالسي بتنزلوا أنا ماشينري دوزر نقول إكسكافاتر جريدر كومباكتر نقولن وطبعا عافشة ولا أنا مكاينو إن لا تنقصقصوا وسرعن ينطفون على زمن سيازياتهم بصبغ قسقاس كاني نقسقس علينا كان عبيتنا كاني من نايزم عبال من سياس لزغونه زمن سياز زغانه زياتهم كان سرح بتاعمي تركيهم من هالو تركيهم ناس وصور حلوين هالو بتقبروين نريهم علينا كلها أنا بعافشة مالتي ኣብቲ ናይ 115 ኪሎ ሜትር ዝንውሓቱ ጽርግያ ዝሓልፍ ውሕጅ ወይ ሩባ ብኸመይ ዓይነት ድልድል ወይ ቢንቶ ከም ዝህነጽ ተለልዩ ኣብቲ ነዊሕ መስመር እዚ 11 ቢንቶታት 12 ማፋታት 6 ድርብ ጫማ እግሪ ፈረስን ተሰሪሖም እቲ ብምሩጽ ሓመድ ዝህነጽ ጽርግያ ናይ 16 ሜትሮ ግፍሒ ኣለዎ እዚ ምሩጽ ሓመድ ኣለዎ ሕጂ ክሳብ ሕጂ በፂሕና ዘለና ምሩጽ ሓመድ ጽቡቕ ንረከብ ኣለና ካብዚ ግን ቁርብ ከስጋና ኸእልዩ ሳጃዝ በዝሒ ጽርግያና ኸም ከባቢ 12 ሜትሮ ማለት እዩ ውፍሓቱ መሃንዲሳት ኣብ ኔው ካብ ኤሚክ መፅኦም ኔም ነዚ ሰርቬይ ገረምልና ሳቶም ምስ ገበርዎ ከዓኒ ኣለዉ ገለገለ ናቶም ኢና ኣብዚ ዝከታተሉና ብዛዕባ እቲ ሩባታት ዘሎ ዓበይቲ ሩባታት ግን ከባቢ 17 عبيد بلو رباطات حالفنا لنا 5 ناشتو بمقلي وحج علي خان ابتع بيت رباطاتوين على وانا سنجين بزح دت صقباوين هيكون كلن خلاص ኣብቲ ሓለፈ ነዊሕ ዓመታት ኣብ ትሕቲ ቅርፂ ጽርግያ ዝምስገን ስራሕ ተሰላሲሉ መንግስቲ ኤርትራ ንናይ ደገ ብድሆታት ከም መመሳመሲ ክገብሮ ኣይመረፀን ነቲ ብድሆ ከም ንብል ወሲዱ ንናይ ደገ ጽቕጥን ሸርሒታትን እናመከተ ብዓቕሙ ሰብኣዊ ዓቕሙ ኣብ ምህናፅ ክዓይ ጸኒሑ እቲ ቀንዲ ምስጢር ካም ናይቲ ጽቡቕ ስራሕ ወይ ከዓ ዓወት ኢልካ ትገልጾ እሱ መንእሰይ ይሰርሕ ኩልሻ እቲ መንእሰይ እቲ ሕጂ እንድሕር ዝግባእ ሞያ ክእለት ተደያጥር እዩ እቲ ስራሕ እውን ኣይክኸደልካኒ ማለት እዩ ሕጂ እቲ ሞያት ወይ ከዓ እቲ ምስልጣን ቀደም ካብ ውሽጥኻ ካብ ፈቐዶ ተመዲሞም ዝመፁ ድዮም ወላ ካብ ሚንዋለ ተቆፂሮም ፀኒሖም ዳሕራይ ምስ ግዜ ዳማዕበሉ ድኸዱ ብኸመም እዩ ድኸይድ ዝፀንሕ ማለት እዩ ሕጂ ኣብዚ እዋን እዚ ከዓ ካብ ዝተፈላለየ ናይ ሞያ ትካላት ዝመፁ መንእሰያት ኣለዎ እሶም ምስ መፁ እውን ምስቲ ዝፀንሐ ኣካል ኣዋሂድካ ነቲ ሞያ ቀልጢፎም ከም ዝመልክዎን ከም ዝሰርሕሉን ምግባር እቲ ተዓሽሙ እዚ ከዓ ብልክዕ ኣብዚ ትካል ይኸይድ ከም ዘሎን ብኣካል እውን ከም ተዓዘብኩሞ ዳርጋ ዝበዝሕ ናይ ማሽነሪ ኦፐሬተራት ወሎም መራሕቲ መካይን ወሎም እሶም እዮም መንእሰያት እዮም ንሱ ጥራይ ዘይኮነ ነተን ማሽነሪ ዝፅግኑ ባዕሎም እውን መንእሰያት እዮም
ምክንያቱ ሚሽነሪ ሃሊካ ጥራይ ኣይኮነን ዝኸይድ ነተን ሚሽነርን ክትፅግነን ክትክእል ኣለካ ክትካናኸንን ክትክእል ኣለካ እሶም እዮም እቶም መንእስያት ዝካናኸኑ እሶም እዮም ዝሰርሕዎ ንሶም እዮም እንጂ ኣብዚ ብጣዕሚ ፅቡቅ ከይድ ኣሎ ኢልና ንግምግም ማለት እዩ ትሕቲ ቅርፂ ወይ በዚ ፅርግያታት ዘይተራኸበት ዓዲ ኣላን ክንብላ ንኽእል ኢና ንመፃይ ኣብ ሰላም ኣብ ራህዋ ኣብ ስራሕ ዘለዎ ዘመን እንድሕር ተመፂና ግን ካብኡ ንላዕሊ ኤርትራ ዓብዪ ተስፋ ከም ዘለዋ ዓብዪ ብልፅግና ከተማዕብል ከተምፅእ ከም ትኽእል ይረኣየካ ብሩህ መፃኢ ናይ ኤርትራ ተስፉ እዩ ቅርጡ ፅሩይ ኣድማዕን ብቑዕን ትካላት ምህናፅ ብዝኾነ መንገዲ ክስራሕ ኣለዎ ብምባል ዝተፈላለዩ ሞያ ዝዓጥቑ መንእሰያት ከሰልጥን ክምህርን ብግብሪ ክሰርሕን ፀኒሑን ኣሎን ኣብ ቁጠባዊ ዕብየት ሃገር ምህርቲ ንምዕባይ ከዓ ግደ ናይዞም ዜጋታትን ዘለዎም ኣበርክቶን ኣናእስካ ዝረአ ኣይኮነን እዞም ኣብዚ ሰፊሕ ናይ ልምዓት ስራሕ ተዋፊሮም ዝርከቡ መንእሰያት ከዓ ግብራዊ ምስክር ናይቲ ኣተሓሳስባ እዮም ሽመይ ዑመር ሓይሽ ሳልሕ ይበሃል ኣባል 28 ዙርያ እየ ድሕሪ ናይ ዓዲ ሃለው ኮርስ ትምህርቲ ናይ ማሽነሪ ምውሳድ ኣብዚ ማሽነሪ ይነጥፍ ኣለኹ ስራሕ ኣብ ዝተፈላለየ ቦታ ሰሪሕናና ኣብ ከባቢ ፎርቶ ሳዋ ድሕሪ ናቱ ምዝዛም ከዓ ናብዚ ናይ ከርከበት ናይ ኣታይ መፂና ኣለና ስራሕ ከም ትርእይዎ እዩ ካብዚ ሕጂ ክሳብ 50 ከባቢ ገለ ተፀሪጉ ኣሎ ቀፃለ ካብ መስርሕ እዩ ዘሎ ፅቡቅ ኣሎ ማሃረካ መንግስቲ ጻሙቕ ትፈደስ ግቡ እዩ ኻዩ ግቡኻ ኻ ትገብር ዘለኻቲ ዓስብ ናይቲ ዝማሃረካ ማለት እዩ ብጣዕሚ ናይ ብሓቂ ዓብ ሞያ እዚ ተታሒዙ ዘሎ ብገንዘብካ ክትመሃሮ ዘይትኽእል ሞያ እዩ በብዝተፈላለየ እቲ ዝኸድናዮ መድረኻት ናይ ስራሕ ከዓ ዓብ ፍልጠት ቀሲምናና ብሕጂ ንውስኸሉ ከዓ ተስፋ ንገብር